جیکوں چاہویں نور عطا فرما ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آکھے نور تاں ہے مگر دل دے نور ہن، ہدایت دے نور ہن، حسی نور کائنی، یعنی نظر آوݨ والا نور کائنی۔ سبحان اللہ۔ ہاں، دل، ہاں، بڑی سوہݨی ڳالھ سی۔ آکھے نظر والا اکھیں نوں کائنی، جنہیں دا ہم تاں انہیں ݙٹھا۔ بھلا ہݨ سمجھ۔ آہدے نے دل دا نور تاں ہے حضور کول، مگر اے حسی نور تاں حضور کائنی۔ اچھا۔ صحابہ آہدن، یتلألأ وجهه کما تلألأ القمر لیلۃ البدر۔ فرمیندے، رات دے وقت حضور دا چہرہ ایویں چمکدا ہا جیویں چودھویں دا چن چمکدا ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ولا ݙوجھی حدیث سݨ، حدیث سݨ، حدیث اندر، وکأن الشمس تجری فی وجهه۔ صحابہ آہدن، جیویں حضور دے چہرے کوں ݙیکھو، ایویں لڳدا ہا سورج حضور دے چہرے کوں ہݨے ہݨے طلوع تھیندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور دا چہرہ اتنا نورانی ہا۔ پتہ اے چلیا، حضور بشر بھی ہن تے رسول اللہ نور بھی ہن۔ آخر یہ مسئلہ سمجھ میں نہیں آتا۔ قرآن نے جو کہا، قل انما انا بشر مثلکم، محبوب کہہ دو میں تمہاری طرح بشر ہوں۔ بھلا قرآن تو خود فرمائی ٻیٹھے، مثلکم، تمہاری طرح بشر ہوں۔ اور تاں حضور آسمانی کا تھی ڳئے۔ قرآن جو آکھے ݙتے، آکھ ݙتے قرآن۔ مظہر مختار، قرآن کوں تاں من۔ قرآن جو آکھے ٻیٹھے، محبوبا توں آکھ کہ تساں والی کار بشر ہاں، ولا حضور تاں اساں والی کار ہن۔ میکوں ہک اکھ نال نہ ݙیکھ، ٻی اکھ نال ݙیکھ، اڳوں کیا آئے کھڑے؟ یوحیٰ الی۔ سبحان اللہ۔ حضور فرمیندن، نفس کوں او اے ہا کہ لوگ آہدے ہن جی تساں ݙسو کیڑھا کاروبار اساں کروں۔ سبحان اللہ۔ تے جیڑھے کاروبار اچ نفع تھی پوے۔ حضور فرمایا، انہیں آکھیا جو اے سونے دے پہاڑ سونے دے بݨ ونڄن، ولا مسلمان تھیسوں۔ حضور فرمایا، قل انما انا بشر مثلکم، انہیں کوں سمجھاوݨ واسطے کہ نفس بشریت اچ تاں میں تساں والی کار ہاں، مگر یوحیٰ الی، میرے تے وحی نازل تھیندی ہے، مگر تہاݙے تے وحی نازل نہیں تھیندی۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ زندہ باد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جب قرآن فرما ݙتے مثلکم کہ تساں والی کار بشر، میں کہیا اچھا، اگر قرآن ایویں آکھ ݙتے تاں میرے سوال دا جواب تے ݙے۔ اگر قرآن آکھے نا میں تساں والی کار بشر ہاں، جیویں توں ترجمہ کیتی ٻیٹھیں، بھلا توجہ ہے بھلا؟ جی توجہ ہے، تو آکھے سبحان اللہ۔ اڄ جمعے دا ݙینہہ ہے، جیڑھا چاہندے حضور ہی تہاݙی حاضری کوں قبول کرے، آکھے سبحان اللہ۔ سبحان اللہ۔ اس قرآن جو آکھی ٻیٹھے تساں والی کار بشر۔ میں کہیا اچھا۔ قرآن آکھی ٻیٹھے ید اللہ فوق ایدیہم، خدا دا ہتھ انہیں دے ہتھ دے اتے ہا۔ ید اللہ، خدا دا ہتھ، کیا خدا دا ہتھ ہی؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہتھ ہے خدا دا۔ خدا دا ہتھ منیندیں تاں ولا خدا دا جسم منݨا پوسی۔ ولا خدا دا جسم منیندیں تاں جسم کوں فنائی۔ ہر جسم تاں فانی ہے۔ ول معاذ اللہ خدا کوں کیا آکھسیں؟ خدا فرمائے، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمیٰ۔ اے محبوبا، کنکریاں توں نوی پھینکا، اے میں خود سٹے۔ سبحان اللہ۔ اینما تولوا فثم وجہ اللہ۔ وجہ اللہ، اگر میں لفظی معنی کراں تاں ایں کنوں معنی تھیندے خدا دا چہرہ۔ کیا خدا دا چہرہ وی ہے؟ اگر خدا دا چہرہ منیندیں تاں ایندا مطلب ہے مخلوق تھئے، ولا چہرہ کہیں بݨایا ہوسی۔ اچھا، ولا ڳالھ نہیں سمجھا۔ اے میرے ہتھ وچ موبائل ہے، موبائل دی شکل ݙٹھی نا، اے موبائل ہے کالے رنگ دا، اینکوں کوئی بݨایا تاں ہوسی نا۔ اگر خدا دا چہرہ منیندیں تاں ولا ٻیا خدا منݨا پمسی۔ اللہ اکبر۔ جئیں خدا دے چہرے کوں منے۔ اللہ اکبر۔ قرآن آکھی ٻیٹھے خدا دا چہرہ وی ہے۔ قرآن آکھی ٻیٹھے خدا دا ہتھ وی ہے۔ قرآن آکھی ٻیٹھے یوم یکشف عن ساق، خدا دی پنڈلی وی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن آکھی ٻیٹھے خدا دی پنڈلی وی ہے، خدا دا چہرہ وی ہے، خدا دا ہتھ وی ہے۔ پنڈلی وی انسان۔ اللہ اکبر۔ چہرہ وی انسان، ہتھ وی انسان۔ انسان کوں فنا ہے، خدا نوں فنا کائنی۔ چہرے کنوں مراد ٻیا ہئی، ہتھ کنوں مراد ہی ٻیا ہئی، پنڈلی کنوں مراد ہی ٻیا ہئی، تے مثلکم کنوں مراد ہی ٻیا۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، علماء حق و اہل سنت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دل ٹھرے او آکھے سبحان اللہ۔ سوکھی سوکھی ڳالھ، سوکھا سوکھا ڳالھ سمجھݨا پیا۔ اے حضرت خطاب فرمائن، خطاب جو کرن، انہیں دے خطاب کوں مشکل جو کوئی ڳالھ کر پاوے، ول میں جو آواں، ول میں کوئی سوال کرے، سئیں ایندی تفسیر تاں بیان کر، ول میں تفسیر بیان کرے۔ قرآن دی وݙی تفسیر کئیں کیتی ہے؟ چولستان والو جواب ݙے ݙیو۔ قرآن دی وݙی تفسیر خود رسول اللہ کیتی ہے۔ سبحان اللہ، بے شک، سبحان اللہ۔ کیونکہ اللہ دے کلام کوں سب توں وݙی سمجھݨ والی ذات تاں حضور دی ہے۔ بے شک۔ صحابہ بعد وچ ہن، تابعین بعد وچ ہن، تبع تابعین بعد وچ ہن، امام بعد وچ ہن، ہنے دے مولوی بعد وچ ہن۔ اللہ اکبر، سبحان اللہ۔ وݙی تفسیر تاں خود رسول اللہ کیتی ہے نا۔ سبحان اللہ۔ توں ایندا معنی کرے نہیں، مثلکم دا جو حضور اساں والی کار ہن۔ اگر آہدیں نا حضور اساں والی کار ہن، بھلا ہݨ سݨ حدیث۔ رسول اللہ نے وصال دے روزے رکھے 24 گھنٹے۔ انہیں کریم دا کمال کرے۔ حضور 24 گھنٹے روزے رکھے۔ کیندے واسطے؟ امت واسطے۔ امت واسطے۔ امت واسطے۔ تیری میری بخشش واسطے۔ 24 گھنٹے حضور روزے رکھے۔ اور 24 گھنٹے دے بعد افطار کرے نا۔ صحابہ حضور دی ہر ادا کوں پکاوے نا، انہیں وی 24، 24 گھنٹے روزے رکھݨ شروع کر ݙتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙینہہ دے اندر کمزور تھی ڳئے۔ 24 گھنٹے کیڑھا بندہ روزہ برداشت کریندا؟ میرے کریم آکھیا سݙیا، فرمایا، کیوں کمزور تھی ڳئے؟ قبلہ، آپ 24 گھنٹے دا روزہ وصال دا، اساں وی وصال 24 گھنٹے دا روزہ۔ اور قرآن دی تفسیر حضور کریندے پن۔ فرمیندے، لست مثلکم، لست مثلکم۔ حضور فرمیندے، میں تہاݙی مثل کائنی، لست کہیئتکم، میں تساں والی کار کائنی۔ ان ربی یطعمنی ویسقینی، میں جیں ویلے رات کوں سمداں، میݙا رب میکوں کھلا وی ݙیندے، میݙا رب میکوں پلا وی ݙیندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، علماء اہل سنت۔ زندہ باد۔ شاید پوری والا میکوں ہک فتویٰ پوری ݙیا تاں میرا دل خوش تھی پوے تو میں اڳوں چلاں۔ اور حضور فرماوے، میں تساں والی کار کائنی، تے تساں میکوں پوری میرے والی کار کائنی، یعنی میری مثل کائنی، میری والی کار کوئی نہیں۔ تے اڄ دا مولوی آکھے حضور اساں والی کار ہے۔ اللہ اکبر۔ حضور تاں فرماوے اللہ۔ کہ لست مثلکم، میں تہاݙی مثل کائنی، تساں والی کار میں کائنی۔ تے اڄ دا مولوی دعویٰ کرے نا، حضور اساں والی کار ہے۔ اللہ۔ اللہ دی ڳالھ منیسی یا رسول اللہ دی ڳالھ منیسی؟ اللہ دی ڳالھ۔ اللہ۔ حضور دی ڳالھ منیسوں۔ حضور دی ڳالھ۔ بھلا ایہو آکھسوں، بھئی اتھاں خود عبد سݙویندے، اتھاں حق نال مل ویندے، دماغیں کوں چکر ݙیندے، اے الٹی چال کیا پچھدیں، عبودیت کوں رنگ لایوس، الوہیت کوں چمکایوس، تے ہر ہر شان ٹھمکایوس۔ سبحان اللہ۔ شاعر صاحب ساݙے اللہ۔ تے ہر ہر شام ٹھمکا۔ توجہ ہے؟ اے ہݨ میں شلوار قمیض پائی ٻیٹھاں۔ سبحان اللہ۔ آسان آسان ڳالھیں سمجھیندا ٻیٹھاں، تاکہ تیرے ذہن دے اندر ٻہہ ونڄے۔ اس اڄ میں شلوار قمیض پائی ٻیٹھاں۔ ݙیکھݨ والے آکھسن سوہݨا لڳدا پئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جبہ۔ سبحان اللہ۔ ݙاڈھا سوہݨا لڳدا پئے۔ ولا تریجھے موقع دے اتے میں ولا نیلے رنگ دا قمیض شلوار پاؤ، آکھے سوہݨا لڳدا پئے۔ میری مرضی ہے نا، کہیں جمعے سفید لباس۔